الحمد لله رب العالمين، والعاقبة للمتقين، والصلاة والسلام على سيد الأنبياء والمرسلين، وعلى آله وأصحابه وأهل بيته أجمعين، ومن تبعهم بإحسان إلى يوم الدين. أما بعد، منی مڑاداریں گوشداروکیں واجہ و براس، مات و گہار و عزیزاں، انشاءاللہ ما چہ اللہ ءِ پیغمبر صلی اللہ علیہ وسلم ءَ ثابتیں دعا کہ آ مختلفیں موقعاں و جاگہاں اللہ ءِ پیغمبر صلی اللہ علیہ وسلم ءَ گوشتگاں اور پدا وتی امت ءَ تعلیم داتا، آہانی بیان کنگ ءِ سلسلہ ءَ مرچی چہ لوگا ڈنا روگ ءِ دعا ءَ ذکر کنیں کہ چہ اللہ ءِ پیغمبر صلی اللہ علیہ وسلم ءَ ثابتیں۔ تو اے دعا ہمیشیں کہ بسم اللہ، توکلت علی اللہ، ولا حول ولا قوة الا باللہ۔ اے حدیث ءِ راوی جناب انس بن مالک رضی اللہ تعالی عنہ ایں کہ آ فرمائنی کہ اللہ ءِ پیغمبر صلی اللہ علیہ وسلم ءَ فرمائیں کہ ہر کسے کہ چہ وتی لوگا در بیئے اور اے دعایا بوانی، بسم اللہ، توکلت علی اللہ، لا حول ولا قوة الا باللہ، یقال کفیت ووقیت وہدیت وتنحی عنہ الشیطان۔ اللہ ءِ پیغمبر صلی اللہ علیہ وسلم ءَ چہ ثابت ہمشیں کہ ہر کسے چہ لوگا کہ درات اور اے دعائی ونت، بسم اللہ۔ بسم اللہ ءِ معنی ہمشیں کہ ما شروع کناں اللہ ءِ ناما گوں، یعنی ما چہ وتی لوگا درآیگایاں، گوں اللہ ءِ ناما من درکایاں۔ توکلت علی اللہ، اور من اللہ رب العالمین ءِ سرا توکل کناں۔ یعنی من وتی درہیں کاراں، وتی درہیں حاجتاں اللہ رب العالمین ءِ حوالہ کناں۔ ولا حول ولا قوة الا باللہ، اور منی کرا ہچ قسم طاقتی و قوتی نی الا اللہ ءِ قوت و طاقت۔ تو یقال لہ، پدا آئی ءَ گوشگ بی، یعنی اے مردمے کہ اے دعایا بوانی اور چہ لوگا در بیا کہ بسم اللہ توکلت علی اللہ، لا حول ولا قوة الا باللہ، تو آئی ءَ اشی جواب ءَ گوشگ بی، ہدیت، ترا ہدایت دیگ بوتا، وکفیت، اور ترا اللہ رب العالمین کافی ایں۔ ووقیت، اور تو بچارینگ بوتگئے، یعنی دنیا ءِ درہیں شر و شیطانیاں۔ وتنحی عنہ الشیطان، اور شیطان چائی دور بی، چائی وتا دور کاں۔ اور دگہ روایتی ہستیں ابو داؤد ءَ کہ فرمائنی، فیقول الشیطان لشیطان آخر، یا شیطان دومی شیطان ءَ گوشی، کیف لک برجل، چونیں یک مردمے واسطہ، یعنی تو چون یک مرد، اے مردما تو چے کت کنے کہ قد ہدی، کہ آئی ءَ ہدایت دیگ بوتا اور آئی کافی کنگ بوتا، یعنی اللہ رب العالمین آئی واسطہ کافی، ووقی، اور بچارینگ بوتا۔ تو منی واجہ و براساں، ما شما بچاریں کہ چشیں بلاہیں دعائے نہیں، یعنی چشیں بلاہیں دعائے نہیں کہ ما یاد کت نہ کنیں۔ صرف چندے کلماتاں کہ بسم اللہ، توکلت علی اللہ، لا حول ولا قوة الا باللہ۔ اشانی گوشگا چہ رند اللہ رب العالمین آ مردما چون کاں؟ آ مردما ہدایت داں۔ اللہ آئی واسطہ کافی ایں۔ اللہ یعنی آئی ہر حاجتے، مشکلاتے، مصیبتے بی بی ڈنا رو، آ حاجت پورا کنگ واسطہ روگائیں، کارے کنگ واسطہ روگائیں، تو اللہ رب العالمین آئی مدد کاں، آئی کار بی، آئی مسئلہ حل بی۔ اور ما شما زانیں کہ بازاریں توکا شر و شیطانی، دگہ بدماشی، دگہ حالات خرابی نکایا۔ اللہ رب العالمین اے دعا کنوکیں مردما چہ شر و شیطانیاں، چہ مصیبتاں، چہ مشاکلاں بچارینی۔ یعنی کہ یک انسانی کہ وقتی چہ لوگا در کے وتی گاڑیا سوار بہ بی، دعا بانی، بسم اللہ توکلت علی اللہ، لا حول ولا قوة الا باللہ، انشاءاللہ اللہ رب العالمین آئیا چہ راہ ایکسیڈنٹاں، چہ راہ خرابیاں، چہ راہ مشکلاتاں بچارینی۔ اور پدا وقتی کہ انسان اے دعا وانی، بسم اللہ توکلت علی اللہ، لا حول ولا قوة الا باللہ، یقال لہ، آئی واسطہ گوشگ بی، یعنی اللہ رب العالمین گوشی یا پرشتہ حکم داں، تو آ گوشی، ہدیت و کفیت۔ اے تئی ہمے استعانت کہ اللہ رب العالمین کرا تو لوٹتا، مدد لوٹتا، اللہ رب العالمین نام سرا، اور اللہ نام سرا تو وتی تحصین کتا، وتی قلعہ بنائینتا، اور وتا اللہ رب العالمین حوالہ کتا، نو اللہ رب العالمین ترا چوکا ترا صراط مستقیم طرفا ہدایت دا۔ اور ترا ہر دنیا مہمے بہ بی، یعنی کارے بہ بی، دنیا آخرت بہ بی، اللہ رب العالمین آ کارے انجام دیگ واسطہ، آ کارے بوگ واسطہ اللہ رب العالمین تئی مدد کاں، اللہ تئی واسطہ کافی ہیں۔ و وقیت، اور اللہ رب العالمین ترا چہ ہر خرابیں چیزا، ہر مشکلاتا، ہر خرابیا چہ اللہ رب العالمین تئی حفاظت کاں۔ وتنحى عنه الشيطان، اور شیطان چہ تو دور بی، تئی راہا دور بی۔ یعنی شیطان تئی راہا دور بی، یعنی ہر ہیریں کارے، شریں کارے تو کنگ لوٹے، آ کار توکا شیطان رکاوٹ نہ بنی۔ اور اللہ رب العالمین ترا چہ شیطاناں، چہ جناں، چہ انساناں، یعنی ہر وڑیں شیطانے بہ بی، آ انسانی شکلا بہ بی، یا جن شکلا بہ بی، یا شیطانی شکلا بہ بی، اللہ رب العالمین ترا چاہیا پناہ داں، آئیا چہ تئی راہاں دور کاں۔ یعنی تئی راہا ہر رکاوٹی، تو یہ چیزے حاصل کنگ لوٹگا ئے، آ چیزے حاصل کنگ واسطہ ہر رکاوٹی کہ تئی دیما بیئے، آ شاید آ شیطان صورتا بہ بی، یا انسانی شیطانی صورتا بہ بی، یا جن صورتا بہ بی، اللہ رب العالمین آ چیزا تئی راہا چہ دور کاں، چہ راہ ہٹائینی اور انشاءاللہ تئی کار باں۔ تو منی واجہ و براساں، مئے اے کلپ سک زیادہ بو، بچارے چونیں گونڈکیں دعائے، چند الفاظاں، چند سیکنڈ لگی، لیکن اشی فوائداں بچار کہ رب العالمین ترا چون کاں، ترا ہدایت داں۔ اور رب العالمین تئی واسطہ کافی بی، رب العالمین ترا چہ شر و شیطانیاں بچارینی، اور شیطان انسان صورتا بباں یا جن صورتا بباں، تئی راہ چہ دور کایاں۔ اے گونڈکیں دعائے وانگے وجہا ترا چنچو باز فائدہ رسی۔ باید ہمشے کہ ما شما اللہ رب العالمین پیغمبر صلی اللہ علیہ وسلم چہ ثابتیں دعایاں ہر وقت اختیار بکنیں۔ نو ما چندے چکرا اے دعایا وانیں تاکہ مئے مسلمان اے دعایا یاد بکناں۔ بسم الله، توكلت على الله، ولا حول ولا قوة إلا بالله. بسم الله، توكلت على الله، ولا حول ولا قوة إلا بالله. بسم الله، توكلت على الله، ولا حول ولا قوة إلا بالله. بسم الله، توكلت على الله، ولا حول ولا قوة إلا بالله. بسم الله، توكلت على الله، ولا حول ولا قوة إلا بالله. بسم الله، توكلت على الله، ولا حول ولا قوة إلا بالله. آخرا چہ اللہ رب العالمین ہمے دعائیں کہ رب العالمین مارا شمارا وتی زندگی درہیں موڑاں، درہیں جاگہاں، درہیں وقتا اللہ پیغمبر صلی اللہ علیہ وسلم طریقہ اختیار کنگے توفیق بدیات۔ اور ہر دعائے کہ اللہ پیغمبر صلی اللہ علیہ وسلم چہ ثابتاں، آہانی گوشگے اور آہانی ذکر کنگے مارا توفیق بداں۔ وصلى الله وسلم على نبينا محمد وعلى آله وصحبه وسلم تسليما كثيرا.